الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صم بكم عمي فهم لا يرجعون. صدق الله العظيم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. بسم اللہ الرحمن الرحیم۔ گوستگیں درس ءَ سورہ بقرہ ءِ ما و شما 15می آیت گوش داشت و آئی ءِ تہا رب العزت ءَ ارشاد فرمائینت کہ اے منافقین کہ وتی ہمبراہ کافریں دوستاں گوشاں کہ ما مومناں گوں ٹگی کنگ انت، گڑا اللہ رب العالمین آیانا جواب دنت کہ اللہ رب العزت آیاں گوں استہزاء کنگیں، آیانی ٹگی جواباں آیانا داں و آیانا آیانی سرکشی تہا مہلت دئیگنا اور ہمے سرکشی تہا سرگردان و حیران۔ مرچیگیں آیت نمبر 16، 17، 18، سئے آیتاں۔ اشی تہا رب العزت ارشاد فرمائنی، أولئك الذين اشتروا الضلالة بالهدى، کہ ہمے ہی مردماں کہ اشاں گمراہی زرت ہدایت بدلا، فما ربحت تجارتهم، و نفع ندات اشانی سوداہا، واپارا، وما كانوا مهتدين، و اے راہ یافتہ ہم نہ بیتگاں۔ تو اے آیت تہا اللہ رب العزت منافقانا ہمے گوشگ انت کہ اے منافق ہمے مردماں کہ ایشاں گمراہی ہدایت بدلا زرت۔ ہدایت بدلا چطور زرت ات؟ منا کہ ایشاں شروع کہ وتی ایمان کلمہ ونت، ایمان وتی ظاہر کت، بلے اے روچ پہ روچ، روچ پہ روچ کفر نیمگا روگا شروع بیتاں۔ و آخرکار و اے اسلاما چہ ہمینچو دیر بیت شتاں کہ ایشاں وتی زبان سرا و اسلام برقرار کو، بلے دلانی تہا ایشاں کفر آباد کو۔ تو بزاں کہ ایشاں وتی ہدایت دات، ہدایت قربان کو، و ہما دل کہ اودا ہدایت موجود بیتا، آ خلاص کو، و آئی جاہا گمراہی آرت آباد کو۔ تو اللہ رب العزت ءَ ایشانی اے عمل خرید و فروخت نام دات۔ اللہ فرمائنت کہ ایشاں خرید کت گمراہی ہدایت بدلا، وتی ہدایت ایشاں یلو دا۔ بلے رب العزت فرمائنی کہ فما ربحت تجارتهم، ایشانی اے واپارا، اے سودایا ایشاں ہچ ہم فائدہ نہ دات، ایشاں نفع ہچ نہ رست۔ نفع رستیں، چتو ایشاں نفع برستیں؟ نفع رستگا، نفع گوں ایمان ءَ تعلق داریت، گوں گمراہی ءَ تعلق نہ داریت۔ بلے ایشاں چونکہ وتی ہدایت قربان کو، گمراہی زرتے، گڑا ایشانی اے واپار تہا ایشانا ہچ ہم اللہ فرمائنیت کہ فائدہ نہ رست۔ وما كانوا مهتدين، و اے وت ہدایت لائق ہم نہ بیتگاں۔ اللہ فرمانیت کہ اے وت ایشانی عادت، ایشاں وتی روچ پہ روچا ایشاں وتی عملانی ذریعہ یا ہمے وا ظاہر کتا کہ مارا ہدایت نہ لوٹیت نہ۔ تو اے راہ یافتہ ہم نہ بیتگاں، ایشاں راہ نہ رستگ ات، اے شروع چہ ہمے موہ بیتگاں۔ تو ادا اللہ رب العزت ءَ ایشانی اے عمل یک تجارت صورت ءَ ایر کت۔ تو ہمے وڑا بزرگان دین مفسرین فرمائنا کہ ہر یک انسان بہ بیت، مسلمانے کہ کافرے، آ یک تاجرے، اے دنیا ءِ تہا یک تاجرے۔ اے زندگی آئی واسطہ ما انچو گوشت کنیں کہ یک واپار جاہے یا دکانے۔ نی ایشی تہا انچو کہ ما و شما بازاری ءَ رئیں چیزے خرچ کنیں تو دئیں، نی آئی بدلہ مارا شمارا چیزے رسی۔ تو ہمے ڈولا اے دنیا ءِ تہا ما وتی ساہ ءَ کہ اللہ مارا بخشگنی، ما ساہ ءَ زیرگنا، اے مئے و شمئے ساہ زیرگ و روچ پہ روچ اے کہ مئے روزمرہ ایں وقتیں ساعتاں اے کہ رواناں، اے درست مئے و شمئے نیمگا چہ قیمتاں۔ نی حاصل چے بئیگیں؟ عمل۔ نی حاصل لاتی ءَ شریں عمل بئیگیں، لاتی ءَ بدیں عمل بئیگیں نا۔ زیرگ بئیگیں عمل، خرچ کنگ بئیگیں مئے و شمئے ساہ، مئے و شمئے وقت، مئے و شمئے اے ساعت، مئے و شمئے گھڑی کہ اے ما گوازینگیں، اے درستاں ما خرچ کنگیں نا۔ اے زندگی تہا ما و شما درست یک تاجری حساب ءَ نا۔ نی اگر کسے وتی مال ءَ خرچ کن و شریں چیزے زیریت و آئی ءَ دنیا گوشیت کہ عاقلے، داناگے، شریں فائدہ ءِ توکا ایں، نقصان ءَ چہ بچتا۔ بلے کسے کہ وتی مال ءَ خرچ کن، ساہ ءَ خرچ کن، وقت ءَ گوازینیت، دنیا ءِ تہا نندیت، بلے زیریتیں چے؟ آئی بدلا خرابیں چیز زیری، بدیں عادت زیری، بدیں عمل زیریت نا۔ گڑا دنیا آئی ءَ را ہمے گوشیت، خرابیں چیزا کسے کہ وتی زر ءَ خرچ کن زیریت، کسے آئی ءَ نا داناگ نہ گوشیت، درست گوشاں نادانیں، احمقیں۔ تو ہمے وڑا اللہ رب العالمین فرمائنی کہ اے منافقاں ہم اے دنیا ءِ تہا اے اتکاں۔ ایشاں ہم وتی منا سودا کو، واپاری کتے، بلے ایشانی بیوپاری ءَ چہ ایشانا ہچ ہم نفع نہ رست، فائدہ نہ رست۔ تو خبر کپت کہ فائدہ ہماہاں رست کہ ہما مومناں۔ آیانی آ سودا اللہ ءِ بارگاہ ءَ کامیابیں سودا اِنت کہ آیاں اے دنیا زندگی دیگ بیت، آیاں وتی اے روچ شپ ادا گوازینتا و ہمے وتی روچ شپانی تہا آیاں بار بار نیکیں عمل زیراں کو، نیکیں عمل زیراں کو، بلے اللہ رب العالمین فرمائنی کہ اے کہ منافقاں ایشانی جستیں عملا چہ ایشاں ہچ ہم فائدہ نہ رست۔ نی رب العالمین ایشانی مثال ءَ بیان کن۔ و مثال یاد کنگ لوٹیت کہ یک چندے مردم باز داناگ بوں، چندے باز سادہ باں۔ اور اللہ رب العالمین ءَ دوئینانی رعایت کتا وتی پاک کلام ءِ تہا۔ ہمے وڑا اللہ ءِ ہرچ کلامے کہ قرآن ءَ چہ پیشتر اتکگاں، آیانی توکا بھی اللہ ءَ مثال بیان کتگاں، قصہ بیان کتگاں، تاکہ مسلمان ہمے منی بندگ ہمے مثالاں و قصہاں، کہاوتاں، ایشانا وقتے گوش کہ داری، گڑا سادہ مردم ہم اے چیزا چہ سرپدی حاصل کنتنا۔ نی داناگیں مردم و دلیل لوٹی، نی ہرچ یک مردمے گوں دلیل ءَ سرپد نہ بی، نی چندے مردماں جستیں گوں مثال ءَ مردم سرپد کن، چو کہ ما و شما وتی چکانا جاہے سرپدی ءَ حاصل کت نہ کناں، گڑا ما آیاں مثال دیں سرپد کنیں کہ ایشی تہا گیشتر آیانی ذہن ءِ تہا اے گپ ننداں۔ تو اللہ رب العزت ءَ ہم ہمے منافقانی یک مثالے بیان کو۔ مثلهم کمثل الذی استوقد نارا، اللہ فرمائنیت کہ ایشانی مثال ہما مردمانی مثال ءِ وڑا انت کہ آیاں آس روک کت۔ سکیں تارگیں شپ بہ بیت، اللہ گوشیت کہ ہما سکیں سردیں تارگیں شپ ءِ تہا یک انسانے کہ درستیں نیمگا تارگی بیت، جنگل بیت، گڑا آسے کہ روک کن، آئی ءَ یک مزنیں امیدے پیدا بیت کہ بی نی کم از کم شپ ءِ ہمینچو ساعت و وقت استاں، گوں ہمے آس ءِ رژناہی ءَ و آس ءِ گرماں گوں، گرمیاں گوں ما وترا تاپاں و شپ منی گوزی، روچ بی پدا ما رواں دیمترا۔ نی اے کہ اللہ منافقاں گوشیں کہ منافق دنیا ءِ تہا اتکگاں، ایشاں ہم ہمدا ہمے سرپدی ایشاں زرتا کہ بس اے مومنانی ما ہمینچو روچا کلمہ وانیں، ایشانی ہمبراہ بیں، ایشانی سنگتی کنیں، مئے وقت گوزیت رو، دیمترا اے کافر ایشانی مقابلہ ءَ تعداد ءَ گیشاں۔ پدا ما ہمایانی ہمبراہی بیناں، فی الحال ہمینچکا کہ تاکہ اے مارا تکلیفے مدیاں، اذیتے مداں، سزائے مدیاں، ما ہمیشانی گما ہور بئیں، یعنی بزاں کہ ایشاں ہمے آس روک کو۔ کلمہ بظاہر ونتے، آس روک کتے۔ تو رب العزت دیما ارشاد فرمانی، فلما اضاءت ما حوله، وقتے کہ اے آسا رژنا کت چپ و چاگردا، کش گورا، آس کہ روشن بیت، نی اے و گل باں ظاہریں، بلے اللہ رب العالمین فرمائنیت کہ ذهب الله بنورهم، گڑا اللہ رب العالمین ءَ ایشانی رژنائی گار کت۔ آ آس رب العالمین فرمانیت کہ ما کشت۔ تو بزاں کہ اے منافقاں ہم ہمے وڑا کہ آس روک کت، بزاں کلمہ ونتش، نی آیاں ہمے گبرا گل بیتاں کہ بس نی مئے کار شر بی، نی مئے کار آسان بی۔ بلے اللہ رب العالمین فرمائنی کہ بس اے مومنانی ہمبراہیا نند و پادایگا لگتاں، اشانی وقت گوزان لگت، اے گل بیتاں۔ بلے اللہ فرمائنیت کہ من اشانی نور برت، اشانی رژنائی خلاص کت، بزاں کہ انچو کہ موت اشانی سرا اتک، فوراً کہ اشانی سرا موت اتک، وترکهم فی ظلمات، گڑا اللہ آیا فرمائنیت کہ ما اللہ آ یلو داتاں تارگیانی تہا، آ تارگیانی تہا گڑا کپتاں۔ نی انچو کہ یک مردمے، یکے تو بی جنگلے تارگی، یکے بی شپے پدا تارگی، یکے پدا تیوکئی تارگی، اے درستیں تارگی اور باں۔ اللہ فرمانی درستیں تارگیانی تہا گار بی، ہمے وڑا منافق ہم بے شماریں تارگیانی تہا گار بی، چے کہ وتی بدیں عمل تارگی ہم آیانا گون، آ ہم تہاریں آئی واسطہ۔ وتی منافقت ہم گون، مسلمانانی جسیں کلاگ گرگ ہم آیانی عملانی تہا شامل ایں، آ ہم اور اے درستیں تارگیانی تہا اے چیر تریت۔ وقتے کہ مرگ اشی سرا کئیت، گڑا اللہ رب العالمین فرمانی، لا یبصرون، گڑا اے چماں گوں ہچ ہم نہ گنداں۔ گڑا نا مرگا چہ رند اشاں معلوم بیت، اللہ فرمائنیت، انچو کہ ہما مردم کہ آس جنگل ءَ روکی کو خوش بیت، بلے آس کہ مرت، نی آئی ءَ چہ رند آئی واسطہ ہچ سہارا پش نہ کپت کہ من چتو پدا اے آسا روک بکناں، دگہ ہچ ہم وڑیں طریقہ اشی کرا نیست نہ۔ نی آ مردم چو حیران بیت نہ و ہچ دیت نہ کن۔ نی ہمینچو کنا کہ شپ بگوزی، تاریں خلاص ببیت، نی سوب ببی، تو اللہ فرمائنیت کہ اے منافق ہم ہمے وڑا گلتاں وتی ایمان آورگاں گوں، مسلماناں رد دئیگاں گوں، بلے اشانی سرا وقتے کہ موت کئے، موتا چہ رند گڑا اے من تارگی تہا باں۔ گڑا اے ہم نزاناں کہ نی ما چے بکنیں تا ہما روچ بئیت، گڑا ہما روچا اشانی درستیں حساب و کتاب و اشانی عمل، اشانی کرتوت و اشانی سزا درو اللہ نیمگا چہ اشانی دیما پیش دارگ باں۔ رب العالمین فرمانی، صم بکم عمی، اے کراں، بکم و گنگاں و عمی اور اے کوراں۔ حالانکہ منافقاں وتی ظاہری حسابا گوشاں گوں اش ہم کتا، چماں گوں دیتا ہم، زباناں گوں گپ ہم جتگے۔ بلے رب العالمین ادا وتی قاعدہ ءُ قانون ءَ بیان فرمائنگے کہ منی حسابا ہر یکے کہ ہما اللہ ءِ داتگیں اعضاہاں گوں ہما مقصد واسطہ کہ اللہ ءَ پیدا و جوڑ کتگاں، ہما مقصد اگر حاصل کنگ نہ باں، گڑا بزاں کہ ہما اعضا ترا نیستاں۔ تو ایشاں چم بیتا، بلے چم ءَ چہ ایشاں فائدہ ہچ نہ زرتا۔ تو اللہ رب العالمین ءَ گوشتاں کہ کوراں، پرچا کہ حق ءَ نہ گنداں۔ زبان ہم آیاں بیتا، گپ جتگے، بلے اللہ فرمائنت کہ گنگاں، پرچا کہ حق نہ گوشاں۔ اور گوش ہم ایشاں بیتا، اش ہم کتگے، بلے رب العالمین ءَ فرمائنت کہ کراں، پرچا حق ءَ گوش نہ داراں۔ تو بزاں کہ اے چم، اے گوش، اے زبان و ہمے وڑا ہرچ یک عضوے کہ رب العالمین ءَ مارا شمارا داتا، آیانی حقیقی مقصدانی تہا اگر آ استعمال باں، گڑا بزاں کہ واقعی آ اعضاہاں۔ اور اگر حقیقی مقصدانی واسطہ استعمال نہ باں، دگہ ہرچ کاری واسطہ مئے و شمئے گوش پچاں، بلے حقیں ہبر ما نہ گوش داریں، نہ حقیں ہبرے ما شوق داریں، تو نہ وتی گوش ہما نیمگا بریں، تو اے بزاں کہ گوش، گوش مئے واسطہ نیاں۔ گڑا اللہ رب العالمین ءَ ادا منافقانی واسطہ ہمے گوشت کہ منافق کراں ہم، کوراں ہم، گنگاں ہم، فهم لا یرجعون، پدا اے واپس نہ تراں نیایاں، نی اے پدا نیکی راہ سرا نہ تراں نیایاں۔ اے اللہ ءَ مومنانی واسطہ دلاسہ دا کہ مومن ہمیشہ مدام دلمانگ بیتنا کہ یکے کہ راہ ٹگلتا آ راہ سرا بئے۔ نی منافقانی واسطہ اشاں سکیں کوشش و جہد کتا کہ ہر وڑا اے توبہ تائب بباں، شر بباں، شریں انسان بباں، مئے ہمبراہاں و شر بباں، مئے ہمبراہ بباں، کامل مومن، مخلصیں مومن بباں۔ بلے اللہ فرمانیت کہ اشاں آ گوشی نیست نہ کہ حق ءَ گوش بداراں، نہ حق ءَ بگنداں۔ رسول اللہ ءِ ذات اشانی درمیان ءَ موجود ایں۔ دننگا ہم اے کوراں، پرچا کہ رسول اللہ ہما ذات بیتا، بالخصوص اے منافقاں اصلا چہ وتی کتابانی تہا ونتا بیتا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم آخری نبی بیت کہ وہ درست علامت و نشانی ہم آئی تہا مان بیتگاں، وتی چماں گوں دیتگش۔ بلے پدا ہم اللہ فرمانیت کہ اے حق ءَ کہ نہ گندگاں، رسول ءَ کہ پجا نیارگاں، اے منی قرآن نازل بیگیں، ایشی ءَ را نہ گندگاں، گڑا بزاں کہ اے کوراں، اے کراں۔ نی شما ہمینچو ایشاں سرپد کنے، ہمینچو ایشاں پیش بدارے، ہمینچو ایشاں بگوشے، اللہ فرمائنیت کہ اے ڈولیں بندگ پدا راہ ءَ واپس نباں، نیایاں۔ تو اے منافقاں نی جو است نا طور طریقہ بیتا۔ تو عزیز و بزرگاں، مئے ہم اگر اللہ ءِ داتگیں اعضاء آئی فرمانانی مطابقا وتی مقصدانی تہا اگر پشکپتگاں، تو بزانے کہ اے اعضاء بھی گڑا مئے اعضاء نیاں۔ اے ہمیشانی واسطہ اللہ رب العالمین چہ سورہ یاسین شریف تکا گوشیت، اے درست باندیگیں روچا مئے و شمئے خلاف ءَ گواہی دیاں۔ نی ما اگر گوں ایشاں، ایشانی مقصد عمل، مقصد کار ہما کہ اللہ ءَ ایر کتا، ہما کاراں بگریں، گڑا اے مئے و شمئے واسطہ حمایتی باں، مئے و شمئے واسطہ شاہد باں۔ تو دعا انت کہ رب العالمین مئے و شمئے نندگا و اشکنگا وتی بارگاہ قبول بکاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی رسول الامین محمد وآلہ وصحبہ اجمعین۔ یا رب العالمین، مئے اے درس ءَ و اشی گوشدارگ ءَ وتی بارگاہ قبول بکن۔ یا کریم الرحمن، وتی قرآن پاک ءِ رژنائی ءَ چہ مئے دلاں، دماغاں، فکراں رژنا بکن۔ یا کریم الرحمن، وتی حبیب کریم محمد رسول اللہ شفاعت و رحمتاں مارا نصیب بکن۔ درستیں بیماراں شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ عبدالواحد ءَ شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ فقیر محمد ءَ شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ بالخصوص آغا پیر ایوب جان سرندی ءَ یا رب العالمین شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ یا کریم الرحمن، درست مشکلات، مصیبتاں، پریشانی، تنگ دستیاں مسلمانانی دیر بکن۔ وتی رحمت و فضلاں چہ مئے کل مرحومینانی بخشش و مغفرت بکن۔ درستاں وتی پاک نبی شفاعت نصیب بکن۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔ برحمتک یا ارحم الراحمین۔